Oxygène FM بالصوت العالي. يا وشي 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 يا حليلي ياما، الاسمار غايب ما جاشي، الخواطر ضايمه. يا وشي يا وشي وشي يا حليلي ياما، الاسمار غايب ما جاشي، الخواطر ضايقه. كركبنا في الماشينه، وشي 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 وشي، العرق يصب علينا. كركبنا في الماشينه. سيدي قلنا bon week-end للناس الكل اللي قاعدين يسمعوا فينا ويتابعوا فينا في Samedi Star. اليوم كيما عودناكم سويعتين من زمان جاونا راكب 66 كيف من الاربعة حتى للستة. اليوم زوز ضيوف منورينا في ال plateau، donc كيما وعدناكم حاضر معنا الفنان التونسي اللي انا نحبه برشا، très contente اللي هو حاضر معنا اليوم، معز الترودي. مرحبا. مرحبا بكم، مرحبا باحلى مستمعي Oxygène FM، ونقول لهم bon week-end، وان شاء الله نعديو عشويه حلوة مع بعضنا برشا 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 ان شاء الله. certainement. ميرسي على الاستضافه، ومش غريب عليا راديو خاطر حسيته دارنا. وان شاء الله نعملوا جو كبير ياسر، عبارة في سهريه عائلية هكا. justement، donc الناس فدت، قلقت من الاخبار، من stress، من المشي، من الجاي، من الخدمه، donc نهار السبت نحاولوا انه نفرهدوهم وهما في ديارهم يسمعوا فينا bien sûr. donc انا قلت من الاول اللي انا très contente اللي انت حاضر معايا. الحقيقة انت معز، هذايا مش رمي ورود والا قاعدة لابسه توا غواندويت باش نقول كلام مزيان في معز خاطر هو invité عندي non plus. لي معز من الحقيقة الفنانين المحترمين برشا، عنده اخلاق عاليه، تلقائي برشا كيف ما انا نحب الجو يكون في l'émission. donc على ذاك انا عاودت استضفتك مرة اخرى وجيت بحذينا، واكيد نحكيو برشا في جديد، نحكيو على صيف 2015 كيفاش تعدى، شنو هي برنامجك لصيف 2016، برشا برشا موزيكا باش تكون حاضره معنا. انت الحقيقة جبت معاك surprise مزيانه، فاطمة بيار اللي هي زاده فنانة تونسية محليها صغرونا. فاطمة بيار حاضره معنا donc اليوم في l'émission تاعنا في Samedi Star. جيت مع معز الترودي باش نكتشفوها اليوم في بنزرت. ان شاء الله. هي اول مرة تتعدى. اي اول مرة تتعدى في راديو Oxygène FM، على ذاك اليوم فرحانة برشا. donc فاطمة زاده وسمعتك وانت تدندن، ماك تعرف احنا نسرقوا اكثر منه. قد ما احنا نقدم روحها. اش قدم روحها فاطمة بيار. دار دارك، مرحبا. عسلامة تاتا فاطمة، مرحبا بيك معنا في Oxygène FM. احنا تاتا فاطمة هكا يظهر لك معناتها حسستوني ركبتوا لي الحشمة بالسيف معناها. فاطمة بيار مرحبا بيك. وبيك يعيشك. merci merci على الاستضافة هذيا، شرفني برشا اني نكون معناتها موجودة في Oxygène FM. اش طيبت عشاء البارح فاطمة؟ مرقة قنارية، مرقة جبنة بالقنارية. مرقة جبنة بالقنارية. عرفت هكا astuce اليوم، astuce اليوم عندكم جبنة بالقنارية كهو ولا فيها اللحم؟ لا جبنة بالقنارية واللحم. مرقة جبنة باللحم العلوش ومع القنارية. خاطر إذا كان نستغنيو على اللحم العلوش ونطيبوا جبنة بالقنارية ما تجيش. ما تجيش؟ لا لا ما تجيش. علاش ما تجيش؟ تجي يمكن بالدجاجة، ما مش في البنة نتاع العلوش. احنا الكل مالا باش نرحبوا بانور عزيز اللي هو يحضر معنا، ما نجموش نعديو Samedi Star من غير انور. الحقيقة حاب نوجه له تحية استاذ انور، انا مسميه اليوتيوب، انا اعطيه adjectif تبارك الله عليه، معناها الاغاني كل مصبوبين عنده في ال mémoire virtuelle نتاعو الحقيقية، معناها في راسه ما شاء الله، فنان كبير برشا. انا نعتز كل مرة. ما ننساوش قدور، قدور بربي ما دوخنيش. قدور يصور لكم l'émission يعديوها، اكيد نعديوها مصوره كيف ما هي بالاجواء الحلوة على ال page نتاعنا، تلقاوها page راديو Oxygène FM. et bien sûr هيشمي côté réalisation حاضر معنا، donc هيشمي مرحبا بيك. باسم العالم سيد المخرج. هذه هو جونا تلقائي على الاخر. خليني نسالكم على حوالكم قبل كل شيء. معز شنو حوالك؟ برشا وجيعه. برشا وجيعه على تونس certainement. اكيد. وجيعه على الشهداء الله يرحمهم، وجيعه على الوضع اللي مرينا به الفترة الاخرانية. كيفي كيما حال كل فنان في تونس تقلق برشا من الحكاية ذي اللي صارت، وحتى ال couvre-feu قلق. مثال كيما صارت في فرنسا، معناها صارت معناها كارثة كبيرة وماتت برشا ناس، من حتى توانسة الله يرحمهم، واهالي زاد زوز بنات في بالي من مازا بورقيبة توفاو الله يرحمهم ويصبر عائلتهم. فرنسا ما عملتش couvre-feu، ما عملت حتى شيء، بالعكس لا ولا كانت الاجواء اكثر حركية في باريس وكل شيء لان عاصمة النور. حبينا تكون هكاك احنا بالثقافة، راني كانت تونس معناها l'avenue يضربونا في l'avenue، واحنا نعملوا اجواء غادي في l'avenue. كيما خرجوا الشهداء بالزغاريت، احنا زاد نقفوا معاهم بالموسيقى وكل شيء. معناها هذاك احنا فرحتنا ما يسالش، احنا كي موتنا واحد معناها شهيد نفرحوا، ويا ربي معناها نموتوا كل شهداء في سبيل وطننا ولا في سبيل ان تكون عندنا بلاد مزيانه. ما نمشيش على رجليا ونركب الكحلة يزارب وفي القهوة سقسة وعليا، وما نركبش الخيل تتعب، ما نمشيش على رجليا نركب الكحلة يزارب في القهوة سقسة وعليا، رعيان الخيل فات خيلهم بالزين باتوا، وانا قلت ترافقوني دور الزينان باتوا. عافس عالجمر ذليل ناي وصيت الخيل تجيني، هاي وصيت الخيل تجيني، جيت تكشف عن حالي يا بني رديه يقولي على المجرالية، والاسود مقروني بالحاجة، الاسود مقروني والاسود مقروني نتاع العدوي كيدهوني، هيا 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 وهيا هيا هيا هيا. وهران ورحت خسارة هجروا منك ناس شطارة، قعدوا في الغربة حيارة، والغربة صعيبة وغدارة، قعدوا في الغربة حيارة، والغربة صعيبة وغدارة. لا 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 لا. نسينا زين الودادي وعد على الطحطاحة وعدي، كان زينها زين الودادي رجعت غمة في فؤادي، وليت نبكي من نادي، رجعت غمة في فؤادي، وليت نبكي ونادي بلادي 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 بلادي. بالي، ما جاش في بالي، ما جاش في بالي، ما جاش في بالي ويهجرني غزالي. ويانا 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 شكون؟ فاطمة مزيانة. ويانا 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 اكسجين المزيانة. يا ريدي جابوا العقيدة والكسوة مطروزة جديدة، والكسوة مطروزة جديدة، جابوها عالفرسان يا عذابي وزادوها الجحفة المهدية، زادوها الجحفة المهدية، زادوها الجحفة البنزرتية، زادوها الجحفة البنزرتية. أوكسجين FM بالصوت العالي.